سائين بيماريون بيماريون کي بيمارين جو ائين آهي ڪي ڪهڙي به بيماري هجي هٿ جون تريون هيئن ڳهي اوم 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 منهنجي نروڳتا شڪتي جاڳي اوم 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 منهنجي نروڳتا شڪتي جاڳي. اکين کي سيڪ ڪر ٻار کي پٽ کي زال کي فائدو ٿئي. هردي ۾ هارٽ اٽيڪ آهي هيئن ٿيو گهي ڪري ٿوري دوا باقي سيڪ ڪر. دل جون بيماري آهي وال ننڍو آهي فلاڻو آهي ٽيڙو آهي ڊاڪٽر هيئن ٿو چئي آپريشن ڇڏي ڏي ڀلجي وڃ. ٿوم کڻي ان جو هڪ سري مان ٽي ٽڪر ڪر هڪ ٽڪرو چٻڪو ڏئي پاڻي ڍڪ ٻيو چٻڪو ڏئي پاڻي ڍڪ ٽيو گهوري ڦٽو ڪري ڇڏ. اٺن ڏينهن کان پوء وري ٽئي ٽڪر ڏيس. دل جون جيڪي به بيماريون هونديون هري هري ڇو ٿي وينديون. چئو ست وچن. ڪي سائين ڪڊني جي تڪليف آهي، فلاڻو آهي، ٽيڙو آهي. ائين به ڪر ۽ پيٺي جي ڀاڄي کارائيس، پڪو پيٺو. پيشاب صاف اچي ويندو، ڪڊني صاف ٿي ويندي. ڪچڙيون موريون اهي کارائن، ان جون ڀاڄيون کارائن، پيشاب صاف ايندو، بيماريون ٺيڪ ٿي وينديون. سج جي سامهون ويهي ڊگهو ساهه کڻي، ڊگهو ساهه کڻي پوء ڀڳوان جو نالو وٺي، ڀڳوان جو نالو وٺي زور سان ٽهڪ ڏي. رت جو دورو سٺو هلندو، ڪيتريون بيماريون ٻاهر ٿينديون، گهر ۾ سماج ۾ خوشي ايندي. جنهن جو ڪروڌ جو سڀاء آهي، گهڙيال سامهون رکي، کاڌو چٻاڙي چٻاڙي 20 ڏينهن کائي، ڪروڌ ڪنٽرول ۾ اچي ويندو. ٻاهرين ڀاڄي، ٻاهرين ڀاڄي، هاڻ وگياني ٿا چون ٻاهرين ڀاڄي کائڻ سان عمر ناس ٿي ٿئي، بيماريون اچن ٿيون. هي ماوا ٻاوا، هي مائو ته هضم ئي ڪونه ٿيندو آهي، ٿورو هضم ٿيو ته اڳيان هلي وري ڪوليسٽرول ٺهندو ۽ هارٽ اٽيڪ جون بيماريون ڪندو آهي. مائو ۽ پنير جي بيماري، پنير جي ڀاڄي ته دشمن کي به نه کارايو. مائو يا پنير، کير جو پنير، دشمن کي به نه ڏيو، نقصان ٿا ٿين اڳيان هلي. هينئر نه خبر پوندي، ٻي سالي، پنجين سالي، ٽي سالي، اٺين سالي، او ڪڊني، هارٽ، هي هو، نسن ۾ رت جو دورو گهٽجندو. جيڪو پهرين ٿي ويو سو ٿي ويو، روز هريڙ جو ٽڪڙو کائو روٽيء کان پوء. جيئن پهرين جون زهر هجي دوائن جو ته نڪري وڃي. ڪي بيماريون اڳيان هلي ٿين اهي روز نڪري وڃن. هريڙ جو ٽڪر جيئن سوپاري کائبي آهي تيئن هريڙ جا ٽڪر ٽڪر ڪري ٿورا سيڪي رکجن گيهه ۾ اهو ٽڪرو وجهجي. مهيني ۾ هڪ دفعو هريڙ جو لابلا وٺي پنهنجو پيٽ صاف رکي تندرست رهجي. بيمار ڇو ٿيون؟ ڊاڪٽرن کي ويچارن کي ڇو هروڀرو پورهيي ۾ وجهون هو به ڀلي ڀڄن ڪن هروڀرو انهن کي مصيبت ۾ وجهون.